السلام علیکم، گلیں راج مراگش وشی سہب ءَ گوں من کائنات فقیر محمد یک برے پدا شمئے دیم ءَ ساڑی آں۔ وش اتک کناں گلیں راج ءَ یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ تہا۔ سنداں چہ پیش اللہ تعالی ءِ لکھ منت ءَ گریں کہ مارا شمارا یک نوکیں روچ، یک نوکیں سہبے داتا۔ انچو کہ قدرتی نظام مارا سکین دنت، ہمک روچ، روچ در کئیت شپ ءِ تہاری ءَ گار کنت۔ مارا شمارا ہمے سکین رسی، مئے ہرچ واری ءِ پشت ءَ یک وشی ہستے۔ گلیں راج انچو کہ شما سرپد ات، ہمک روچ ہمک سہب وتی مراگش ءِ بندات کنیں۔ جتا جتائیں فیلڈ ءَ چہ ہمگرنچیں مہماناں دعوت دیگ ءِ موجود ءُ کوشست ءَ کہ مئے مراگش جوان بہ گوزی، یک جوانیں سرپدی مارا شما تک سر بہ بی۔ مروچی مراگش ءِ حوالہ ءَ اگاں گپ بہ بی، گلیں راج انچو کہ شما زان ات کہ گوستگیں مراگشانی تہا کہ استے ما کلچر ءِ حوالہ ءَ کہ استے گپ جتگی اور دود ربیدگ ءَ چہ ریلیٹڈ کہ استے دوچی گد بہ باں یا اگاں نا کہ استے مئے شاپنگ برانڈ بہ باں کہ ہما کہ مئے بلوچی ٹریڈیشن ءِ سرا کار کنگ ءَ آئیں، ما شمارا متعارف کنائینتگی۔ بلے سنداں چہ امپورٹنٹ چیز اگاں ما بچاریں، مئے بلوچ زالبول کہ انچو کہ وتی پوشاک ءَ کہ استے ہما وھد کہ استے وتی کلچر ءِ دیمروی ءِ ہاترا کہ استے یا کارمرز کنتے اور وتی جنریشن ٹو جنریشن اگر ما بچاریں کہ استے ٹرانسفر بوانے کہ ما وتی ٹریڈیشن ءَ کہ استے دست پہ دست وتی چکاں دئیں کہ آ بھی آیاں ہم یا دوسے دوستی مہر بہ بی وتی کلچر ءِ گوما، وتی لباس ءِ گوما۔ تو ہمے ہاترا کہ استے ٹرینڈ اگر ما بچاریں دوچی گدانی حوالہ ءَ تو ما بلوچستان ءِ گپ ءَ چاریں آ کہ ہستاں گدانی سرا، چی گوشاں، لائن کشنتے نا کہ ہما بندیک ءِ گوما لکیر کشنتے، نشاندہی کناں اور ہما وڑا کہ استے وتی گدانا دوچ کننتے۔ بلے اگر ما شہری نیمگ ءَ بچاریں، ما شہری زندگی نیمگ ءَ اسپیشلی کراچی ءِ سائیڈ ءَ بچاریں تو آ ہما دوچانی سرا ٹپا جستے، ٹپا ءِ سرا ہما دوچانا دوچنتے، ٹپا ءِ سرا کار زورنتے۔ اور آئی ٹپا جنائینگ ءِ ہاترا اگر ما بچاریں تو اے یک مزنیں بزنسے کہ مئے بلوچی جستے گدانی کہ استے ہاترا کہ جنی آدمانی ما مزنیں مزنیں لائن گنداں کہ استے ٹپا ءِ دکان ءَ کہ استے لگتگاں۔ اور مروچی باندا ما اے بزنس انچو دیمروی کنگ ءَ گندگیں کہ ایشی تہا سک باز کہ استے پیسہ ہے، پرچہ کہ امپورٹنٹلی کہ استے اولی کہ اگر ما گپا بکناں کہ جو باز مشہوری دوچاں آئینی و ٹپیانی قیمت 500 ءَ چہ بھی برز روگ ءَ آں۔ تو گڑا ما ہمے ہاترا مروچی کہ استے ما یک ٹپا والے کہ استے مروچی کہ مراگش ءِ تہا دعوت داتگے، سکندر ءَ وش اتک کنتے مراگش ءِ تہا کہ اتکا بہر زورتا۔ اور مئے مروچیگی کہ استے مول مراد جستے ہمے بی کہ ما ٹپیانی حوالہ ءَ گپ بکنیں کہ ٹپا اکا مہنگا پرچا، اے چہ ابید اے ٹپا چون جوڑ کنگ بیا، چون اڈ کنگ بیا انتے۔ اور ایشی ہاترا ما و گنداں، یقیناً من ہرچ مارکیٹ ءَ کہ منی گزر بیتا، اودا اگر شش یا ہفت دکان ہستا ٹپا والے نی، تو شش یا ہفتے دکانا ماشاءاللہ ہمیکا رش بیتے کہ مردمانا کہ استے لائن ءِ سرا جستے لگگ کپیتے، وتی ودار کنگ کپیتے، وتی نمبر ءِ کہ آ بروتی کہ استے وتی پشکا جستے ٹپا بجنائینیتے۔ اور یک پشکے اگاں ما 500 ءَ چہ برز اگر ما بچاریں، گڑا روچ ایشان چکا بزنس بیتے، چکا کمائی بیگ ءَ، اے حوالہ ءَ مزید گپے ہاترا کہ استے مہمان نیمگا رویں، تی مراگش ءَ دیما بریں اور مزید شمارا پیش داریں دے کہ چونے چونے ٹپا کہ استے سکندر ءَ آورتا ادا، اسپیشلی مشہور مشہور کہ استے دوچ استانی مزنیں۔ اچھا، پیشا بیتا کہ کسانیں کسانیں کہ استے دوچانی فیشن بیتا کہ آ کسانیں کہ استے گل بیتگاں، جستے پل بیتگاں۔ بلے انی ما گندگے کہ مزنیں دوچانی زیادہ کہ استے فیشن ان ایں اور زیادہ گیش جستے رجحان مزنیں دوچ ءِ سرا کار بوگ ءَ انت۔ بہرحال ما مزید کہ استے ٹپیان نیمگ ءَ رویں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے واجہ، شما جوڑ وش ئے؟ شکر مالک احسان۔ شمارا وش اتک کنیں دی مراگش ءِ تہا، شما اتکگ ئے بہر زرتا۔ اور گپ کنیں اگر ٹپیانی حوالہ ءَ، سنداں چہ پیش تو من اے اگر ما گنداں ٹپیانا، ادش یکے من چست کت دات کنیں تو شما اے دار ءِ سرا کہ بنائینتگی ٹپا ہستاں۔ تو کافی کہ استے مارا ایکسپینسو کپنت۔ ایشانا شما بنوائینے تا چون؟ ایشانا ما بنوائینے انچو کہ ایشی پہلا ما ڈیزائن کشے قلم ءِ سرا۔ جی۔ صحیح، قلم ءِ سرا جب ڈیزائن ایشی در کئیت، نی ما دیما ایشی را دیم they کہ ہا استے آرڈر ءِ سرا ایشی بنوائینے۔ آرڈر ءِ سرا شما ایشی بنوائینے۔ ایشی آرڈر ءِ سرا ما پمشکا بنوائینے چیا کہ سدابار ڈیزائن۔ صحیح، اور لاتے جو یستاں جو اے ٹپیانی توکا آستے نی مارکیٹ ءَ بھی ملاں۔ صحیح، آ سدابار نہ باں۔ اچھا، ہمیشی کہ آ دار ءِ سرا، چونکہ دار ءِ سرا بھی ڈیپینڈ کنا کہ چونیں دار کارمرز بیگ ءَ، یعنی شما ہما کہ آرڈر ءِ سرا بنوائینے تا آ وڑ کہ استے مضبوط بیتے۔ بلے ہما کہ عام کہ دار ملنتے، چونکہ ماما جو نا، کسٹمائز اگر ما بچارے کیچین آنی بھی رجحان آنی گیش پیداک ایں۔ کسٹمائز کیچین بہ باں یا درستے انچیں ووڈ ورک کہ استے شو پیس بہ باں۔ اے سر بھی کار بیتے۔ تو ہما کچے دار کہ کارمرز بیتے گڑا پروشی تا دیر کار نہ کنتے نا۔ آئی تو ہمیں پرابلم ہے، آئی چی یک پشکے جت کنے یا دو جت کنے، ایشی چی زیادہ اشت نہ کن۔ شی جو استے سدابارے، اے استے شیشم ءِ دارے۔ شیشم ءِ دارے گوں بنے۔ چے کہ ایشی ءِ مانا کہ انک ءِ کہ استے ابزارب کنگ ءِ بھی نا کہ ہما یہ توکا صلاحیت بیگ لوٹی کہ لگاتار کہ استے سئے چار یا اچو جو استے کاروبار ٹپے گی۔ انچو گدانی کہ استے ٹپا جنگا، اے انک ءَ کہ ابزارب کنتی گڑا ایک خراب مبی دار۔ اے بھی باز جو استے چارگ کپیتی۔ بہرحال، ہرچ ٹپا ای کہ اگر ما بچاریں، لاتے ٹپا استا شما وت جو استے ڈیزائن بنائنے تا۔ اور لاتے استا کہ آ باقاعدہ مشہوری دوچانی کہ استے ٹپا یا۔ راست گوشگی من، من کہلا انچوشی کہ پیش کہ استے گوشتگی کہ ٹپا والانی کرا برو جست بکا کہ چونے نوکے ڈیزائن یتکا۔ انچوشی نا؟ انگا بھی شما وتی ڈیزائن وت کشے تا بنائنے تا یا اگاں نا زیادہ مشہوری ڈیزائن آنا کہ استے شما فالو کنے؟ نا، لاتے جو استے مشہوری ڈیزائن کایا نا، گڑا ما اینا فالو کنے۔ ویسے تو استے ما وتی ڈیزائن وت کشے۔ زیادہ تر اکثر جو استے وتی در کئیت ڈیزائن۔ اچھا، گوشگ بی کہ ٹپا والانی سرا ما مطلب جنی آدم جب رونت ٹپا والانی دکانا تو ہمودا چی نام کشا کارنت کہ نوکے نام درتکا، نوکے ٹپے درتکا، اے نامانا شما وت ایر کنے تا؟ نہ، ما وت ایر کت نہ کنے نا اشانی نام، اشانی نامانی انچو جیسا کہ ہر کسے کہتے نا وتی حساب ایک نام دنتے۔ ہاں۔ اے جیسا نی بلوچستان چے ٹپے لاتے جو نی دی بغیر ٹپے شر دوچی تیار کا وتی نام یکے دنتے۔ چی آئی وتی ڈیزائن ہے نا۔ ہمے وجہ۔ نی ہمے، ما ہمے اگر برے کنفیوژن بیتا چے کہ بازے بچا تو انچے ٹرینڈ ہلتا بیتا کہ انچے عجیب عجیب نام بیتگا ٹپیانی، فلا ٹپیا بجا بیار، فلا ٹپیا بجا بیار۔ جو من لگتا کہ میں ٹریڈیشن حسابا نیا، آ کمو ڈفرنٹ آ، لائک انڈین کلچر سرا نام اور انڈین ڈرامے آنی نام، الگ الگ جستے سیپریٹ مردمانی، ایون شاعرانی، گشندیانی نام سرا ٹپا۔ تو ما سوچ کتا اے نام داتگا بیسیکلی کیا، جو مارا وا گوشگ بیتا کہ ٹپا والے آنا والے نام داتگا۔ خیر، باقی ٹپیان نیمگا رویں۔ انی شمے کرا گیشترے کہ استے، اے دورا کہ استے کجام ٹپے یا کجام دوچے کہ استے گیش جستے مشہور ہے اور ای واسطہ کہ استے تی شمے دکان کہ استے ٹپا جنائنگا کایا؟ جو مشہور جو ٹپے جو یکے ہم شہر زویا ہے، صحیح، اور دومی ٹپے جو استے ایشی گوشنتے ژلان۔ اے الگ ہے۔ اے چی گوشنتے؟ ایشی گوشن ژانگ۔ ژانگ۔ ژانگ اے گوشن۔ ژانگ، it's like Chinese ژانگ۔ بلوچی توکا بہرحال دگہ۔ ہاں۔ ایشی پیش داشت کت کنے؟ بے شک۔ منی حالا ما ایشی ٹپے بجنا پیش بدارنا تاکہ جستے گلی راج سرپد بہ بے، چونا تو ما بھی سیدھا جستے زانت نہ کنگے۔ اے ٹپے شما جنے پیش دارنے تا؟ اے زویا بھی بزورے تا۔ جی۔ راج چکا وشی ہے نا کہ مئے کلچر ڈے کہ استے پیداک ہے تو اے صورت تیاری تو انیگا چہ بندات بوتا۔ تو یقیناً بازینی وہ ٹپا جنائنتگاں بھی گود اور بازینی دوچا داتگاں بھی۔ بلے ما ادا بچارے کہ اے ٹپا جو باز مشہور ہے ژانگ، آئی ما چارگ لوٹاں ادا۔ صحیح، منی حالا ٹپا نہ لگے۔ اچھا، اے بھی یک مزنیں ایشو ہے۔ گدانی سرا کہ ہستے، لاتے برا انچوشے کہ ٹپا سرا پدا ٹپا جنگ بیتے نا۔ اچھا، اے من خاصیت ادا بگوش الما کہ ہرچ ٹپا والے کرا ہمے واسطہ لاتے مردم گد جستے ٹپا نہ جنائنی۔ چے کہ آ گوشنتے صاف ٹپا نہ جنتے۔ رفلی، مطلب وتی جان چھڑاؤ والا کار کنتے، گڑا آئی کرا مردم باز کم روتے۔ مردم بھی ہما دکان نیمگا جستے رخ کنتے، اودا یہ صفائی گندی، یہ کارے کہ استے، یہ دستکاری کہ استے شری یا بی بی، گڑا مردم کہ استے آ نیمگا چمشانک دنتے۔ اچھا، اے من خیال ہے ادا پیپر سرا ٹپا صحیح چاپ نہیں آئے گے، بلے پھر بھی میں ادا کوشش کنا کہ میں پیش بدارے نا۔ کمو باز ٹپا ادا چے ہلکا ہٹے تا دیر اتکا۔ پیش بلے دارے نا من۔ ژانگ ایشی نام ہے۔ اور سکندر گوشگی کہ انی مروچی بندہ کہ استے اے سک باز الگ ہیں ژانگ۔ اے گیشتر کہ استے بلوچستان مردم دوچنتے، بلے ما ہما گوشاں نا کہ دستے دوچے کہ استے گپی دگرے ٹپے سرا کہ استے۔ انی بازیں مردم پیسر گوشتہ کہ ٹپا کری دستے دوچے واسطہ المی انت، مشین دوچے واسطہ وہ مردم فوراً کہ استے روتے بس دنتے، یہ توکا کوئی مسئلہ نیستے۔ بلے انچو کہ شما گوستگیں مراگش ءَ جستے چارتے تھا کہ مشین والا بھی گوشی کہ ٹپا جنینگ باز المی بیت۔ ہاں، بازیں کسے دوچ انچیں نا، آیانا بھی ٹپا ءِ ضرورت کپیت۔ اے استے ژانگ۔ اے چنے چنے بچا گلراج نام آ کہ ٹپیانی جو استے ڈفرنٹ نام استا۔ شما مارا کال کت کنے، شما گوشت کت کنے تا کہ شما کجام جو استے ٹپے گیشتر کہ استے جنائنے دتی گدان اور شمارا کجام دوستر بیتے۔ اور اچھا ٹپا والانی کرا کہ استے رش اے سبب بھی بیتے کہ لاتے مردم امودا پدا چاریتے سیمپل۔ ما بازی جا دیستے کہ کتاب باقاعدہ ایرانی کرا اور آ جو استے کتاب پیش دارن تو شما کجام ٹپے جنائنگ لوٹتا۔ چوشی وجہ کہ شما کتاب پورا ایر کنے تا۔ یہ دیما جو جیسا کسٹمر کہتے نا، وہ یہ دیما پورے کتاب ایر کنے نا۔ آنی آئی اچھی پسند کا چاری کہ من را کجام جنے گی۔ باز بھئی محنت تے، پورے کتاب بنائینن تے، اور آئی چہ ابید پشتا کہ استے ما یک رندی آ شتگا تا تو یک مزنیں ٹپے جو استے دکان اتا، قریبی کہ استے مئے ایریا یا۔ اودا ما گندہ کہ پورے دکان جو استے ہرچ قسم ٹپا ایرا، پدا ہر جا کہ استے منی کمانا لگت کہ کافی شوقین دکانداری بیتا۔ اے پورے فوٹوگرافس لگائینتگ۔ چاروں نیمگا فریم کتگی کہ اے ٹپا بھی آ، اے ٹپا بھی آ، ودن نیم آ، نام گما اوری آ۔ تو ما گو باز خوبصورت لگگا اے بہرحال، اے باز وش اٹریکٹ مطلب کنگا تا اے دکان جو استے اگر کشا چہ گوزگا بھی تو تی دل گوشی تو بروئے بچارے کہ چونی چونی ٹپا استا ایشی کرا اور انی چونی چونی دوچ الگے آ، چونی چونی گودف جو استے فیشن انی دوچے اینے۔ اے باز چارگ جو استے جنی آدم ءِ واسطہ اٹریکٹ کنتی نا۔ یقین بکنے لاتے وا جنی آدم انچش آں کہ مطلب ٹپے جنائنگا نہ روگا، بلے وزٹ ضرور کننتے آ دکانا۔ منی جو استے من ٹیم چہ دزبندی یک گودے اگر من دئیگ بہ بی، منی خیالا بہتر بیتے گودے سرا شری ءَ ٹپا کہ استے جا کہتے۔ پرچہ کہ پیپر ءِ سرا کہ استے انک کمو پھیلگ ءَ، لیکن ادا منی خیالا سکندر ءَ باز وشیں ٹپے جتا دوچے۔ ما ایشی ءَ الما کہ استے چاراں۔ ماشاءاللہ، باز وشیں ٹپے۔ ایشی نام چی؟ ایشی نام رندانی دیوان۔ رندانی دیوان۔ اور ایشی جو استے مزنیں کہ استے بوٹا بھی جو استے بنائیننتے نا؟ جو سول بنیتی، سول ءِ توکا پدا مان کنگ بنتے نا؟ آئی توکا نی ہمشی نی جانگے جو ٹپے جو مترا جت پیش داشت نا، آ بھی شی بچا کہتے۔ ای استے رندانی دیوان۔ باز خوبصورت لگگ ءَ، پر پر کہ استے اے ٹپا جو استے جنگ بیتا۔ اچھا، لاتے مردم کلی فقط اے کہ استے پلانا کہ استے جننتے نا، آپ دا آپ ما اٹریکٹ نہ کنتے، آپ ما وش نہ لگیتے۔ جو اے پیما کہ استے شر رنگ جو استے نا، جب پر کنگ بیاں اور دوچگ بیتی تو ایشی خوبصورتی جتا ظاہر کہتے۔ منتوار منی ٹیم ءَ کہ گد دئیگ بیت اور نی فائنلی گدے سرا باز شری ءَ کہ استے ٹپا جنگ بیت۔ اے گلی راج رندانی دیوان ءَ کہ باز مشہور ءَ اور سک باز کہ استے بلوچ جو استے جنی آدمانا کہ استے دوست بیت۔ ہر یکے منی ہیالا کہ استے کلیکشن ءِ توکا رندانی دیوان الما مان بیت۔ سیرانی ٹائم ءَ کہ استے بانورے گدانی توکا کہ استے ہرچ دوچ کہ استے بیگ لوٹی اور ہر دوچ کہ استے ماتے و خیر کوشش بیتے، فیملی کوشش بیتے کہ آئی ہاترا کہ استے ہرچ کہ استے کجام ہم دوچ بہ بی، آئی کہ استے دوچائینگ بہ بی اور ایر کنگ بہ بی۔ اور مروچی بندہ کہ استے مئے جنک بھی سک باز دلچسپی دارنتے، آئینا ہر چیزے کہ استے پراپر لوٹی اور ایشی کہ آ گوشاں منی اگر سیرے گدانی تہا کہ استے اے فلاں دوچ مان نئے، گڑا پرچہ مان نئے؟ وتی ماتے کہ استے ہرچ پیم ضد کرنتی کہ مارا لوٹی، الما کہ استے اے دوچ بھی بیگ لوٹی۔ نی منی ہیالا سکندر شمے واسطہ بھی آسانی ہے کہ شما آسانی سرا ٹپیا جت کت کریں تا گدے سرا ایزی بیتی نا۔ بے شک۔ عادت بیتی نا مردمان کہ گدے سرا تیزی سرا۔ گدے اور کاغذے باز فرق بیتی۔ اچھا سکندر، ما اے بھی دیستے کہ کلکیں لمبے لمبے لائن لگی تی، شمارا چکا ٹائم لگی کہ شما یک پشکی یا کسے ٹپا بجنے؟ لاتی و ٹپا والا نے ماشاءاللہ دست شپ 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 ما خالی چاراں، چہ تیزی سرا جننتے۔ چچو ٹائم لگی شمارا؟ کم از کم 5 منٹ یا 10 منٹ یک پشکی یا کسے مکمل جنن؟ پشکی جو یستے پورے مکمل 15 منٹ۔ 15 منٹ۔ اچھا، اور اگر مطلب ہما کہ مردم لاتے باز شوقین بینتے کہ دوچی گد پرے لوٹنتے یا پورے جو استے پشکا بھی پر کننتے ٹکانی گوما، پدا سریگے سرا بھی مزنیں کہ استے جو استے بوٹا مان کنائننتے کہ مارا جو استے مزنیں مزنیں پل لوٹیتے اور ٹپا مزنیں بجاں۔ گڑا آئی اوور آل من چیا کہ بازیں رندا ما دیستا کہ جنین گوشاں مارا ٹپا والے کرا سک ٹائم لگیتے کہ ما مطلب صفائی سرا ٹپا بہ لگی اور اے چیزے بھی خیال کنگ کپیتے۔ لاتے برا انچو بھی شکایت اے بھی بی کہ ٹپے کہ انک استاں بازیں شودا بھی در نیاینتے، پرچا؟ آ لاتے جو استے کیمیکل ایشی توکا یکے کہتے آ کیمیکل مانی کاں، آئی شود بھی در نیتے۔ اے جو استے یک دو ایشی قسم کیمیکل نا، یکے دگرے، یکے دگرے۔ اے جو کیمیکل من یارتا، اے ہمیں کیمیکل ایشی را آپ بجن۔ اے روتی۔ روتے گار بی۔ آ دومی جو کیمیکل ہے، آئی آپ بھی بجن چے ہرچی بکنی، آ دیر نہ پشکے سرا چے۔ آ چکا نقصان دہ بیتے، چکہ بازیں مردم ما دیستن انچو خوبصورتی وشی وشی دوچ ءَ نہ گورے آں، بلے اچے کہ پشتا ٹپا ظاہر آں۔ ہاں۔ باز خرابے جستے یک امپریشن کہتے۔ لیکن ایشی کہ آنا، ما جست کتا کہ چیا پرچا چوشی ٹپا جنائنے تا۔ گڑا گوشو شی نا دوچگے ٹائم کدی انسان آپ چیزی گودی سر ریچی گڑا ٹپا ما جست دیر میتے ہمیں واسطہ۔ بہرحال دا کالر ودار کنگے، کالر زورا۔ کریم شاہوانی پنجگور چی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام، جوڑ وشے شریا؟ الحمدللہ واجہ ما وشی، شما جوڑ وشے؟ الحمدللہ، باز گوار وشی گپے کہ ہمینچو مئے بزاں ما دود ربیدگ کلچر کہ نزدیک آیاں بوانے تو مختلف رنگ و دروشم شما پیش دارگا، یقیناً شما ہما اسٹیپ قابل ستائش ہیں۔ پرچا کہ یک مردمے وتی دوچانی باریا سرپد بیت، یک قومی ءِ پجار، یک قومی ءِ شناخت چاہے لباس ءَ بیت، بالکل۔ چاہے زبان ءَ بیت، دومی چاہے لباس ءَ بیت۔ یک قومے وقتی کہ وتی لباس ءَ یعنی کہ شموشی اور دگرانی ءَ وتی کنت، گڑا ہمیشہ واسطہ را تاریخ منطقہ شما صفحہ ہستی ءَ ختم کن۔ لیکن مارا فخر انت کہ مئے بلوچ ءَ تنیگہ ہستی وتی ہما پاشک و ہما وتی شلوار وتی ہما تاریخ تنیگہ ہستی داشتہ، تو باز وشیں گپے۔ تو ہمے وڑا اے ٹپا والا کہ تو آرتا، تو اے ٹیلنٹڈ مردمے، تو وتی ہما ٹیلنٹ ءَ ظاہر کن پیش داریت، تو الما مئے گوہارے یک ماسے چیزے چاری تو ہما ہنرا سکی۔ تو ہمے وڑا کہ ٹپا جنائنی تو اے بزاں اے بلاہیں یک یعنی کہ چیے کہ یکے کہ ٹپا جنائنی تو پدا وتی گدا ہما وڑا جلدی دوچی تو ہما وڑا کہ ٹپا ہما مطابقا دوچانی کا بارتے یک بلاہیں یک کمک کہ ہما دوچگرا را رسیتے۔ اے باز وشی ءِ گپے۔ او کہ مختلفیں شما مردم باید بلوٹائیں، انچو کہ شما ساریا لوٹائیں تہ عام قابل ستائش ءَ، پرچا چیشاں چہ مردم باز یعنی کہ سرپدی زوری تو زانت و سرپد بی۔ باز مہربانی شما۔ واجہ شما پنجگور ءَ چہ تعلق دارے تہ شما بگوشے کہ ہرچ کہ استے بلوچستان ءِ دمگ ءَ کہ استے جتائیں کہ استے دوچ استا۔ شمارا دوچانی نام کاینت؟ شما سرپد ہے کہ چونی چونی دوچ استا؟ نام چونکہ بلے گپ ایشی کہ کم باز ہما کم و باز ءَ شما شیئر کت کنے۔ ما چو کمی ہست تو گوار درو بیکار کرتگ انت۔ تو ہر پی چادر و نزانی مسلم عملی نزانی چیرا دیانا گو چی وان چو درا گپاں۔ آو زالبولی ما و جتش نکنه۔ واجہ ہما گشندہانی نام ٹپا یاد آؤ۔ انگہ چیز ہست ادا زیادہ مئے علاقے ءَ دست ءِ دوچ زیادہ چلیت منی گوار۔ بالکل، بالکل۔ کہ انچیں دوچ ہست 50، 60 ہزار ءَ، 40 ہزار ءَ تک کیت۔ ہاں۔ مرچی باندا دا زالبول انچو یعنی کہ مشکولاں ایشاں وتی ہما روزمرہ ہما روٹین بنائینتا، یک گودی ءَ 50، 60 ہزار کی کرایہ ہے۔ آ مردم کہ کرایہ دے، دو سہ مردم یک جا کرایہ کشی کنے، آ وتی پشت پہ کرتا ہمے کرایہ پشتا، دی 50، 60 ہزار یک گودی ءَ گرا۔ راستے گپے، مزید حوالے ءَ واجہ گپ جنیں، بلے لک منتوار شمے کہ شما کال کتے۔ دا بریک ءِ وہدے اتکگ، گلراج کسانیں اوشتے نیمگ ءَ رویں، پدا کائیں ساڑی بئے مزید جسے ٹپیانی متعلق گپ کنیں اور یہ چہ ابید شرے شرے دوچے ٹپا شمارا پیش دارنیں، نئے گوما بئے۔